بعد بعد ایک وقت آیا ہے جی بسم اللہ وقت آیا ہے سنو وقت آیا وہ بابا جی ایک منظر پیش کرنا چاہنا امام علی مقام حضرت امام حسین علیہ السلام آپ کی شہادت کے بعد ایک منظر ہے شفقت بھائی اور کشور بھائی جناب آپ کی سماعت دے والے جتنے بزرگ بیٹھے ہو سنیں گرمی غضب دی تے ظلمات دی تھوپ ہے زینب پہ لب دیے انگلی بنا اللہ کرے کوئی اس گل تے پہنچ جائے زینب پہ لب دیے انگلی بنا انگلی تا مل گئی اللہ گواہ لبدی نہیں پئی مدری برا گرمی غضب دی ظلمات دھوپ نے زینب پہ لب دیے انگلی برا آخری شعر ہے ذرا سننا ہے بلا ماں کرو میں معافی نال منت نال میں اجازت پہ لینا شعر دی شفقت بھائی زینب ڈکھی گم اے دکھ نہ بھول سی محشر دے دے تئی خلقت پئی رو سی کیڑی گل تو بابا امت دے کیتے ترلے منگدی رہی ہے زندگی برا گرمی غضب دی ظلمات دی تھوپ میں